شہید عبدالحکیم فٹبال ٹورنامنٹ گومازی ءِ مرچی فائنل میچ بوتا و فائنل شہید عبدالحکیم گومازی ءَ وتی ناما کتا و رنر ٹیم ہار دیوکی ٹیم حمل ظفر گومازی۔ گوں ادے نوجواناں کہ آ عبدالحکیم ءِ مشن ءَ کہ است دیما بہ براں، آئی ءَ یک مشنی گون بیتا، مخلوق ءِ خدمت ءِ، مردمانی خدمت ءِ، آ ہمے مشن ءَ کہ است دیما بہ براں۔ اے شمئے ذمہ داری ایں کہ آئی ءِ کہ است انکمپلیٹ، نامکمل مشن ءَ کہ است آئی ءَ شما دیما بہ برے۔ آئی ءِ مشن چی ایں؟ خدمت خلق۔ وتی مردمانی خدمت کنگ، وتی علاقہ ءِ خدمت کنگ، ہمے چیزا کہ استیں نی شمے کوپگانی، ایشی ءَ شما کہ استیں دیما بہ برے۔ و دگہ یک لفافہ امام رضوان ءَ چہ عبداللہ امام نیمگا ماما اسکور کتا، تقریباً 11,000 کلدارا۔ میزبان ٹیم ءِ کپتن ءَ گوں دزبندی، آ بھی وتی 5,000 دست بگی، چہ یار جان عبدالحکیم نیمگا۔ میزبان ٹیم ءِ کپتن ءَ گوں دزبندی، وتی 5,000 دست بگی، چہ یار جان نیمگا۔ پدا دگہ 5,000 کلدار، میزبان ٹیم ءِ کپتن ءَ گوں دزبندی بیتے، 5,000 کلدار دست بگی، چہ بالاچ عبدالغنی نیمگا چی۔ واجو شیران ءَ گوں دزبندی بیتے، ٹوپی چست بکا واجو شیران۔ مراد جان دبان، عیسیٰ لالا، در محمد، زبیر لیاقت۔ ایشانی نام کہ گرگ بیتا، آیاں بکناں۔ مصدق منیر، ناصر غفور، زبیر لیاقت، لطیف قریش۔ ٹورنامنٹ ءِ شتر لیب ناصر غفور۔ اختر عمر ءَ دزبندی کنیں، بیت شیلڈ ءَ چست بکا، اختر عمر، عصا عمر، صادق بلوچ ءَ بیت تحفہ چست بکا۔